مزار كده توصل نمبر باندا مارين يازو نمبر جنو يا
송장? 말이야, 나 와이어도 소리가 싫어. 무겁게 와이어를 해주셨겠네? 와이어도 어떠라? 와이어 아스템 켜라. 그지? 이게네, 누가? 지리 왜 이랬네? 뭐 물어, 물어, 웃어. 이거 무슨 랜드 먹어. 내려가 선생님. 너 무슨 뜻이야? 너 앞에 왜 이렇게 떠나고? 아, 너 싫어, 뭐 앞에 가라. 이 무슨 로드에다 배터리 없을라나 지나. 마치시도 가르메야 주시인 가르미. 오, 뭐 내가 또 생활을 하는 거야. 어이 까빠지, 그리고 마치 깜 못잖아. 아르가 야키오쇼 아파르가 나비아나 와이리 아차 카람기 고자쇼 타케 마 소브게나다 마츠바나 넥스케션에 인타자라 마나 담보이초네 인다가 이스가 바보 마 바쁘게 오라 테임비 파스나 샤트레 삭실크나 그냥 불어 샤카라 되게 약해 봐라 쉐프 아빠 거울이 봤다 알라에 주네 시리크네 치즈메 와서 주네 치즈 배다 아빠 노노노노 Poco, it's okay, papa. It's a Nazata airport. Ay, ay, ay. Drop, could you be happy then? Poza, lem, e papo to a two year work. Come to job, eh? Sharaki, Jen, the mortar wire, what bust to am the shastle? Oh, PW war, I'm going to chicken. Shall we take? Oh, better enough. Come up, Pucker. Oh, story, buddy. He's a cock of popcorn on a ghost. What a castle was that you hear? What? Marred up to a ghost of that show. Bejat, eh? जाएगा ना कप्तान है इतना शहर में आप आवर शहर में ना कोशिश कर सो ब्रो मैं दे सहाय है आप शुमा शाकरी पप्पी गेंदे शुमा अतरा गोश्त पौधा ब्रेनी वायरा बात तो शहर में कॉर्ड उतना धीरे ब्रेन मुसल दे मैं शहर में बराबर है बराबर अंटेटर अगर तू गेंद ना मोबाइल ब्रेन ग्रां ग्रां ने मेरे शहर नामोर्ती अ वायरे, बोक यार चादरा बंदे सारा, वो यार परिचार, ये बंदे, तो मत बोक ना यार घर में यार,
وارثا شكروت لابشو دولي غدام برطة بلي ويرا بطة شكروت ما؟ شئ تولو جا كامبال بابا طارق تو زاد سرا پونے وجہ سے جندا مکوشا نے بلی لینا بند کر وہ سدے یہ چھونے گا پ لاؤسٹنگ شوش زاد سرا پون اے پادا بھروسہ نے بھی ال نبی تو زاد نمبر اب جا اور سدے تو ہم بھی باوری مرد میے بابا تو زاد نمبر اب جم کو لینا چالو مکان بابا بھروسہ ہے لاؤسٹنگ 4 گھنٹہ نہ تو بابا موبائل اکاش بجنے پونے بکن تو کی بھی باوری مرد میے وہ متی دی مزاج نمبر جن الو سلام عليكم زاي جوور ڈڈ زاي دڑے منی وائر دوشگر ٹرانسفارمر چ سوت کا مانی جاسو مارتا ہے دا ٹرانسفارم کر رہا مش سار کا وائر ام بند گوشی مار سر نک پنج اب تک بورزا بجلی شو بند نکنا نے مار زانا 4 گھنٹہ لوڈ شٹنگ بل یہ بی باوری کنے گے نا تے باس باس مہربانی بھی تو ودا بورزا بوشے کو بل بجلی ام بند کنا یہ اچو سر نک پنگے ما وائر ان چ تو کنا او تو بوشی ہوں بلائے مهرباني مهرباني ايشي يقين كان نترانا تدي ما پونجا مصدر تدي ما پونجا نجا ني پونجا تي ني ساق اپنا بيا وائرازي ساق اپنا شار كتاب نرشوم منا زائده اك باك سا تشي يقين نگا شا يقين نگا ترانا ما سر بك ما کم بای سرا اگا آیا اگا نگو اشتا لینا باند کا اگا لین بيا آن جتکا اپ جنا چمکا بيا منا بگرا منا مونگل بکا جالا دور بدا گوڑا زائده اتی کل دشمن زائدہ منگو مدوشے من مناشن سر یقین نکا چیا یقین نکا مانی پہنچ جتا دیما گاپ کتا تر انگا یقین نکا تو وہاں زنے انی 4 گھنٹہ لاؤسٹنگ پیدا بھی باندھ کے مانتے انگا تر باور نکا چا مصدی جا ماں سر کپا چیا بابا پہنچ جتا تو سک کا پرشل نیا دیتے لینا بابا تو پدا زائد نمبر اب جا مگو تو وشتا باندھ کنا ایتا مصدی بے باوری آدیا سے شما سکی تو بابا پدا بجنی لائن لائن سر رو چھتے یہ اتر پدی جنا بلے یہ سکین بے باوری دیکھو وڑا کنے گے مرچی رنگ رہو گے ہلو زائے جوڑ ہے زائے تمہاری بورزا واگو بجلی بار ہے آو ہا ہا یہ سار نہ کپ کے مچ تو کنا شپ دار وڑا بجا نمبر جو ستی کا وشتا شی وشتا مسدے اے تی باز باز میں وشتا کی شی وشتا وشتا اکا کا کھو یو مجبور ہوں ₹5000 کا لگا رہا سر کا جی مشکل ہے تو جی سوتو سو کرنے کے سر کا مر کر رہا ہے گوڑا ماش مارا ₹5000 کا لگا رہا سر کا او 5000 گوڑا جان سوال کر رہا ہوں تو سنگ تی چدار دو کار بار تو سنگ تی شی چھو گوشے گے شی نہ وتی واسہ جان دے ان شی 5000 کا لگا بده بابا یہ کم بھائی سارا سک پگے ہمیں ریٹ ٹینشن ہی ہمیں چو لوگا ارے مصادے 5000 ساک باز ہے یہ سانگتی شیچ در دو چاہے تو ہزاری کی کم بکا 4000 روپے دے سک پگے تو ٹاکا مزار گرے سر پتے کاربار تو تارے جو سانگتی ہی نہیں اگر ترے ایسی گوا تو ہر گی کیوں گوڑا مرا 5000 کل دو دیں ساک پگے تو پیسرا چے سر نکتے ماترا وینی زوا سر پہنچے نکی سر کپے اولا تو چے سر نکتے تو پیسرا بوشتے میں 4000 کل دو دے گوڑا ماتی مجبوری چارے قربانا اگر دائے مسار کپان در ندی ہم نے روائے مانی رو شہر میں صاحب کا ماں مجبور ہوں گے پکا پکا صاحب کا شہر صاحب کا
ಸದರೆ ಮಾಂ ಬೇಕಂಬಂತ ಸರ್ ನ ಕಪ್ತಮ ಮಾ ದೆಗ ಜಾಗ ಎಜಾಗ ತಬರ ಸಜ್ಜೆ ಬುಲ್ಲು ಬಾದರ ಜೋಸ್ಕ ಮಾ ಕಸಿಕಂಬ ಸರ್ ನ ಕಪ್ತಮ ವಯರ್ ನ ಜದ ಮಾ ಮೋ ಸದ್ದೆ ಜಾನ ಮಜಬೂರ್ ಗುತ ತೈಗಿ ಮಜಬೂರ್ ಬಿತ್ತ ಕ ಬಲ ಮಾ 5000 ಕಲ್ದರಿ ಹು ಮಜಬೂರ್ ಬಿತ್ತ ಬಾಬಾ ಬೆಲ್ಲೆ 4000 ದ ತ ಸಕ್ಕ ತೆ ದೋಷಿಗೆ ಲೈನ್ ನೇ ಬಲ 4000 ನ 4000 ಪೈಸಾ ಇನ್ನ ಬಾಬಾ 4000 ದ ಮಗ ಅಪ್ಪೆ ಜತ ಬಸ್ ماني على مصادر تشام او اشياء يبانتي ازاران دي لانا كاب تاكما اي تشو خجا ملي ماني على اي توستا لاين اگري مارو چطو کرا ماني على آپ کے جو چلتے آپ کما چطو کر رہے چا ماني على کام ملی نا کرا بلا اچھی بھی دا چھ چسکنے بارنی اکی ماني بارنی اکی دی اکی گیر بیتی مصرا چھو کرا بھی تو یار میں برابر ہوں تو تھری ٹھیک ہو تو نہ کو لے باند کتنا باند کتا پی دیا میں پہنچ جائے چھو تو پہنچ جاتا پکا میں کیا چیز کو سایا تھا چھو تو گاپ جا گاپ جا دے وہ لائن نیات کرتا ہے یار میں گاپ جا شو دیا میں تو چھونے بی باوری آنی بلکہ لائن بی آر بیتا بٹن لگا سی لگتا تو پیار بیتا میں جین مورتے ہیں بلکہ سورو چالو کنی داشتا بلو بٹن لگتا یہ بڑا نہیں یار ہوتا منا کمبا ہے سرا درنگا لائنہ گرتا شمال لگتا منا کوٹ سر منی ترکتا بہت منی ترکتا بہت منی ریش مردمہ لائن کی مردمہ مردمہ لاتا جا پر مہر مزار ہے چیزے نا مہر ترام سے بات چیئے تھا مہر ترام سے لائن ما کشی جتا لار چی کالی ہو رہا چاندہ تشمہ منہ ظالمہ یہ وڑا مردم کا ستے سو مطلی گاپ کیا وہ منی گاپ پاں وہ گوشنے داری اگر جذباتی میں بھی جذباتی یار چوتو نا بہاں یار یہ وڑا نئے قسم تاریخ یہ وڑا نئے مچھو مکہ زہر مکہ بری وائرہ جنے پدا دیا
ಹಂಗ ಮನುಷ್ಯ ಬೇ ವೈರ ಬಿಜ ನೋಡ ಚೀಗಿ ರೇ ಮಾರ್ ಗಾರ್ ಮಾಕು ಜೀ ಯಾರ್ ಮಾರ್ ಚೂ ಮಕಾನ ತೋ ನಜ ಓ ಜಾಗ್ಬಾತಿ ಮಾರಿ ತೋ ಜಾಗ್ಬಾತಿ ಮಾರಿ ನಾದಿ ತೋಡ ಮೈ ವೈರ ನಾ ಜೆ ನೆ ನಾ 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 ತೋಡ ಬೇಜಿ ನಿ ವೈರ ನಾ ಜಾ ಹಾಲು ಗಾರ್ಡನ್ ಚೋಟ ಕೋಪ ಚೋಟ ಶರಣಕ್ಕೆ ಜೈನ್ ದಿನಮ تو زائد سر فون کو تو گنو کے زائد نمبر دوش جی نے باندے زائد نمبر پر تی بچے لوٹا تے سی جیند موت تے نی چوکن نی تی لینا کا اڈ کا تو سر رکھتا ہوں سدے آ بلائیں بجلی والا یہ کمبا دریں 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 دور دا نی تو دل مان کے منا بکش کورے چما تارا اڑے مسدے اچ نبی مت دی مانی بجلی بند کرا ہے نا تو سر کا اسی گوا تو آجا ترا وش بھی سک آئی باری کا زائدہ فون کو باری منیں گے برو زائدہ بازار پٹ مار رہا ہوں تو اس کا طرح تو زار مندہ پر سانگا نہیں دے بیا برو برو بیا تر رہا نہ دے کم بیا تو چھت لے آپ بیا بیا تو اس کا برو سخت کا برے نہ نوال تو نہیں سادہ میں سخت ہے بانی میکا بارے آئی آل لوگا چونے میں پانچ ملٹا تہی کر رہا بلین دے مزر میں کم بائی سارا مطلب سارا مطلب پیئے نا بیا برو زائدہ بازار پٹ مار رہا ہوں ولین آگے شو یہ مصدقہ چی بھی اگر ماں خوش بھی اگر زائدہ پٹا کارا تو اوچے بھی چھوٹا گئی